سڀئي قيد خانا اسان لاء آهن. سڀئي قيد خانا اسان لاء آهن ڳچي لوهه ڳانا اسان لاء آهن. اسان سنڌ لکون ٿا ته ڪافر ٿا بڻجون اوهان سنڌ لٽڻ تي به ڀڳوان آهيو. اسان را جا ايجنٽ اسان ديش دروهي اوهان سنڌ کنڀڻ تي به شيطان ناهيو. اسان جو قلم به اوهان لاء خطرو اسان جو علم به اوهان لاء خطرو. سڀئي قيد خانا اسان لاء آهن ڳچي لوهه ڳانا اسان لاء آهن. پڇون ٿا ته به ڪافر، لڇون ٿا ته به ڪافر، پنهنجو حق توکان گهرون ٿا ته به ڪافر. تتل روڊ تي هي اسان جون نياڻيون ڏسن پيون ته انصاف ڇا کي ٿو چئجي ۽ ماڻهو ۽ راڪاس ڇا کي ٿو چئجي. اوهان جي هٿن ۾ آ بندوق ساڳي اوهان جا نشانا اسان لاء آهن. سڀئي قيد خانا اسان لاء آهن ڳچي لوهه ڳانا اسان لاء آهن. مگر ياد رکجو هي تاريخ چئي ٿي. مگر ياد رکجو هي تاريخ چئي ٿي ۽ تاريخ جي ڪا ڊگهي چيخ چئي ٿي. انڌيرن جو انجام لازم آ ٿيندو ۽ ٻرندڙ ڏيئن جو وري نام ٿيندو. هي گولي جي ٻولي مٽي نيٺ ويندي ۽ چانڊاڻ ٿيندي چٽي نيٺ ٿيندي. وري ڪنهن به سهڻي جو سارنگ نه ويندو. وري ڪنهن به سهڻي جو سارنگ نه ويندو وري ڪنهن به چوڙي جو هارنگ نه ويندو. وري قوم مرڪي هي پڙهندي اياز. وري قوم مرڪي هي پڙهندي اياز هي قومي ترانا اسان لاء آهن. سڀئي قيد خانا اسان لاء آهن ڳچي لوهه ڳانا اسان لاء آهن.